26 апрел дар идомаи сафари корӣ дар ноҳияи Данғара асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар маркази ноҳия бо рафти корҳои сохтмонӣ дар бинои донишгоҳи давлатии тиббии Хатлон шинос шуданд. иттилоъ дода шуд, ки донишгоҳи давлатии тиббии Хатлон бо маблағгузории ҳукумати мамлакат дар майдони беш аз 23 гектар марҳила ба марҳила бунёд карда мешавад. طبق لایحه طرحریزی شده در اینجا بیش از 15 بنا و دیگر انشاءات یاریرسان از جمله بینای اساسی، 4 بینای تعلیمی، 2 خوابگاه برای دانشجویان، خوابگاه برای آموزگاران، 3 تالار لکسیونی، آشخانه، تالار و میدانچه ورزشی، حفظ شناوری و یک درمانگاه زمانوی با طرح جدید و مطابق با استانداردهای جهانی ساختمان و معماری بنیاد گردیده با پیشرفته ترین دستگاه و تجهیزات و اشیاء علم آموزی مجهز کرده می شود. زمینه‌شناس‌های با کارهای ساختمانی اطلاع داده شد که بنای اساسی دانشگاه از 4 انشاءات عبارت بوده. برای 900 دانشجو پیش بینی گردیده است. بنای اساسی از 71 صنفخانه، 255 حجره های کاری و یاریرسان عبارت بوده. برای استفاده کافدراهای مختلف، تالارهای لکسیونی و کنفرانس، آثارخانه، کتابخانه، آزمایشگاه های گوناگون، مرکزی تستی و دیگر شعبه های این مؤسسه عالی تعلیمی کسبی نگرانده شده است. در اینجا همزمان یک مجلسگاه کلان با 1200 جای نشست، کتابخانه، تالار الکترونیکی کتابخانه با 80 جای، تخانه برای نگهداری کتاب، آشخانه با 300 جای نشست و دیگر انشاءات یاریرسان ساخته می شود. فرمایشگر انشاءات مؤسسه دولتی دیرکسیون ساختمان انشاءات‌های حکومتی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان، لایحه‌کش جمعیت سهامی کشاده پیلج سنی اسب و پودرچی اساسی، جمعیت سهامی کشاده استس انشاءات می باشد. عین حال در کارهای ساختمانی بیش از 200 نفر ساکن محلی با کار تامین شدند. باید گفت که رفت کارهای بنیادی زیر نظارت دائمی قرار داشته. همه بناهای تعلیمی و یاریرسان دانشگاه مذکور در اساس لایحه با سطح و صفت بلند ساخته می شوند. در اساس دستور پیشوای ملت محترم امامعلی رحمان بنای اساسی، بنای تعلیمی رقم 1 و آشخانه دانشگاه دولتی طبی خطلان در ناحیه دنغره امسال در رفع جشن بزرگ عمومی ملی استقلال دولتی مورد بهره برداری قرار داده می شود. میناداری خیش را با اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان می رسانیم که ببینید در این مدت کوتاه در ناحیه دنغره ولایت خطلان دومین مؤسسه طبی عالی کشور دانشگاه دولتی طبی خطلان تأسیس یافت و روز تا روز بناهایی که مربوط به دانشگاه هستند خامت افروخته ایستاده‌اند و در سال 2018 بهترین اقدامی که از جانب پیشوای معظم ملت با دانشجویان دانشگاه دولتی طبی خطلان بود این کشاده شوی خوابگاه برای دانشجویان که امکانیت 800 نفر دانشجو را با جای زیست تامین نمودن بود به شمار می رود و الان کورپوس اساسی یعنی بنای اساسی تعلیمی دانشگاه دولتی طبی خطلان و دیگر کورپوس های تعلیمی در مرحله بگیم آماده باشن کشاده شوی قرار دارند. این هم باشد بار دیگر از غمخوری و معارف پروری و بیشتر به علم و تعلیم دقت جدی دادن رهبریت عالی کشور محترم امامعلی رحمان است. در جواب به این دستگیری های پیوسته و شبانه روزی اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان ما هیئت پروفسوران و آموزگاران دانشگاه دولتی طبی خطلان موظف هستیم که در تعلیم و تربیه دانشجویان و آماده نمودن متخصصان بلند مرتبه و جوابگو به طلبات زمان کار و فعالیت نموده با دست و دل نیت پاک به خلق و مردم سربلند تاجیکستان خدمت نماییم. مورد ذکر است که دانشگاه دولتی طبی خطلان در ناحیه دنغره
аз соли 2016 фаъолият дорад ва дар он айни ҳол 2250 донишҷӯ дар 3 факултет таҳсил доранд. баъди бунёди ҳамаи биноҳои донишгоҳ ва таъсиси кампус дар донишгоҳи давлатии тиббии Хатлон барои таҳсили бештар аз 5000 нафар донишҷӯ шароит фароҳам оварда мешавад. зимни шиносоӣ бо рафти сохтмон сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ба коргарон барои дар муҳлати муайяншуда ва бо сифати баланд анҷом додани корҳо дастуру супоришҳо доданд. ба сифат кунед спорем наслҳои ояндаро монем ососта ба давлат обод мешавад не вобаста аст ҳар кадоми мо аз ҳар сохтмончӣ агар ба шарти бинед ягон ҷо бисфат боша ислоҳ кунед ва ба сифат кунед барои мист кунед ки барои худтон аст хонаи худтон аст фарзандонмон мехонад агар фарзандои мо шумо ки медонад набиромон мехонад шароити дараҷаи олӣ барои ҷавонон муайян кунед оянда мутахассисо барои омӯзгорҳо умуман соҳаи тибда тоҷикистон бисёр рейтингаш баланд аст. ёдовар мешавем ки 17 июни соли 2022 президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи Данғара бинои хобгоҳи донишҷӯёни донишгоҳи давлатии тиббии Хатлонро ифтитоҳ намуданд. бинои хобгоҳи донишҷӯён аз таҳхона 9 ошёна ва 133 ҳуҷра барои истиқомат бо 800 ҷойи хоб иборат мебошад. дар маҷмӯъ дар иншооти нав ҷиҳати истиқомат, дарс тайёркунӣ ва фароғат барои донишҷӯён беҳтарин шароит фароҳам оварда шудааст. 5 ноябри соли 2018 бошад дар ноҳияи Данғараи вилояти Хатлон президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бинои нави коллеҷи тиббиро мавриди истифода қарор доданд. коллеҷи тиббӣ аз 2 бинои 5 ошёнаи хуштарҳу замонавии таълимӣ иборат буда барои ба таҳсил фаро гирифтани 1510 нафар донишҷӯ пешбинӣ шудааст. биноҳои таълимии коллеҷи тиббӣ дорои 75 синфхонаи таълимӣ ва 38 ҳуҷраи корӣ мебошад. бояд гуфт ки донишгоҳи давлатии тиббии Хатлон ҷиҳати таъмин намудани муассисаҳои тандурустии вилоят бо кадрҳои баландихтисоси соҳа таъсис дода шудааст. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон амалисозии ин таҳрро идомаи иқдомоти созандаи ҳукумати мамлакат унвон намуда онро дар беҳдошти солимии ҷомеа қадами устувор арзёбӣ карданд.